sharma boy ninkii dilaa janno ayuu gelayaa waryaa ilaahay yaqaan wallahi soo kumaanan dhaaran sharma boy ninkii dilaa janno gelayaa ninkani go'aan buu qaadanayay ma waalataa ma iska daysaabuu ku jiraa waa la soo diray asalaamu calaykum waraxmatullaahi tacaala wabarakaatu kulanti wacan wanaagsan dhammaan asxaabteeda caashaqan goob kasta iyo goorkastaa joogtaan waa barnaamijkan iftiiminta xaqiiqooyinkii arrimaha bulshada alaaba kala kulantaa barta degalka youtube-ka ku leela afta buudhari waxaan ka codsanaya dadka ku xidhan chanaalka inaad sabskribe ka saarto program barnaamijka soo noqoto qofka ugu horreeya la socda iftiiminta xaqiiqooyinkii arrimaha bulshada daawada ila joogtana si sheergare barnaamijka laytana ku boob war waa lama aragtii iyo lama maqashii waa waxaan maqli jiray waa qudro laba qadaad leh ninkii aynu ogeyn ee maalinba sidii masxaagadayda marba meel madaxa kasoo taagi jiray habeenkii xalay ahaa life buu soo galay afku furtay wuxuuna hadal ka bilaabay waxaa la yidhi qof markaad doonaysid qof baa laysku toosiyaa horta nimankan culimada sheeganaya ee dhalinyarada ah qaarkood ma aha iyagoo dhan qaarkood diinta ilaahay iyo aayaadka ilaahay iyo axaadiista nebiga calayhi salaatu wasalaam ka sugan sida ay u fasiranayaan ama iyagu ay u isticmaalayaan ama ay dadka maqanaysa ugu jaadgaraynayaan waa si lama arag iyo lama maqala soomaaliduna waxay ku mahmahdaa awrba awrka ka horreeyuu saanqaadkiisa leeyahay oo qaar iyaga ka sii horreeyey ama ka waaweynaaba dadka waxa weeye aayadda say doonaan u qalloocu jiray waxaan daawaday barnaamij ninkaasi xalay waxa weeye uu kaga hadlayey arrimaha diinta iyo laytul qadarka oo uu ku dhaaranayo habeenkii xalay ahaa in ay tahay uu leeyahy wallaahi waan hubaa waa caawa waa laytul qadarkii nebi maxamed calayhi salaatu wasalaam kama sugna aayad kusoo degto la yidhi habeenkaas ayaa laytul qadarku ku beegan yahay habeenka noocaasa ma aa tiro la sheego toddobiyo labaatan maganaysa sagaal iyo labaatanka shan iyo labaatanka iyo tobanka dambe in sidaa loo macneeyey oo loo fasiray oo loo rogrogay oo layidhi maalmaha tobanka dambe ku jirtaa weliba maalmahaasay u badan tahay waa sax laakiin meel la yidhi ama waa toddoba iyo labaatan ama waa habeenka noocaasa isaguna xalay wuxuu ku dhaartay in ay caawa tahay laytul qadarkii aan ka nimaado ninkaasi hore waxaan u ogeysa oo dhalinyaro qabsaday oo intaa dhalinyaradii kalarka iska laadlaadan waxbaa laydiga sheegsheegaya horea waxa jireen qodobka hadla ee dhalinyaradii markii dambe heer ay gaadheen qaarkood inay inta soo public soo fariistaan inay ashaahataan markii diintooda khalkha la geliyey wuxuu soo dhejiyey habeenka xalaha bal aan wada dhegeysano wixii aynu ka odhan karno baynu ka odhanaynaaye bal aynu horta isdul taagno barnaamijka sii sheergaray barnaamijka gaar sii shacabka soomaaliyeed karoo kale waa laysaga digaay oo wallaahi baan idinku dhaaran karaya inay caawa tahay laylatul qadriga saddex jeer qul huwa allahu axad waan idinku dhaaranayaa oo wallaahi caawa inay tahay laylatul qadr yaa usoo sheegay yaa loo waxyooday ma aayad buu ku hayaa ma xadiis nebi maxamed calayhi salaatu wasalaam ka sugan buu hayaa oo gaarsiinaya heer in habeenkaas ay laytul qadar tahay uu ku dhaarnay waa dembi isaga u gaara iyo fudayd iyo doqoniino ku jirta isaga weeye isagiyo allihii isagaa ogdhaarta meeshuu la tegiyo balse dhiigga bini aadanka uu banaysanaya ninkani iyo cilmiga gaarsiiyey iyo aayaadka uu daliishanayo xataa wax isquseeya iyo wax isu dhow midna maaha qur-aanka uu daliishanayo waa duni aakhir samaandee waa duni aakhir samaa nin walba meeshu doonu la kacayaa balaan wada dhegeysano wax wanaagsan intaanu ka hadlayo waa arrin wanaagsan habeenka laytul qadarka iyo fadligiisa iyo qur-aanka waa sax
بل ما حاكا ضمية سيداس اوكالي شر مبوي نيكا ديلا والله اجر ايوكو هليا شر مبوي نيكا ديلا والله ما قدرت اجر بكيري يا ولي سبب يقيل ونكا دليرضا اردي جيسو كوبر نيستي يا ايات يا حديث يا حد كسو اوغمي او شر مبوي لغا قوينيو يا من مشيغيو آيادو سوقاتي آيادها او سوقاتي يا حديثة او سوقاتي يا عريدة شر مبوي اما فنانينتنا واح اسخو سيام معها الذي شغيا قولوا لما ماشا اي دوني يسو يقفك اي دوني يسو الى اولاك عدو نكارا واحكا لكما هاي سوريكاسو شرم بوي ما عنده وقت واحد لو يدي واحد يمشى دجالك واحد نكر كهذا يود أن يدش كساري ورا نوما بقرر يروح حسب نقدر بيقطع شكل سيد شكل نقدر أو كلام بيقطع يا رب ما أرك مين يشوفنا ما أركن وحاسن وخياري ما بوا أركا واحد شنو بيني شك عن أنا ما بوا هستم نكي دوني يلو برتو رتشك قبل ده هضن تقفكي واحد كهذا سجع حيسوس سمين يبوي انت هسوس شرم ابوي كويس ده واحد كمان وبي لين ده اللي رأه وهمين لايف كل شيء والله ورد اللي يرى ده نية هو أرلين وشياطين يهب الكار داعب اللي هذا سلا انت هو يا جاي بوي نكل لفت الكيس عن كشكي يهب الداعي لفت الكيس هو كشكي وانا صوتش في طورا مركا دين تاني معاني أي واحد نقطي جدار دالين كست إسكو صنابو. سيدا قبيالة دا سومالي دو إسكو صنابو تونيك السياسة يدن ليه وسياسة دا إسكو صنابو. أي واحد نقطي دين تي إلهينا إن جدار دا إسكو صنابو أني وربني كدوريو وكو عمباريو كدلو ديجي سكو بلشت. وحنو شيء يا نقدر عليه يا شرم بوي يفنانين تكل قدين الله يو. للصلبية وربا للسود الدلو إن ده على قصص صار وحقو دريشنا يا وكهر يا والنمن توجع وجيل أصحاب طلهاي وسكوادا أصحاب يعني الإسلام كلها وسكوادا نكي إلى نلي أنت قلت جل وربا جيل لفت الكسيت على جل الفقي على الجسي اللي جد وين جيل اللي جد وين أنت قلت جل نكي قال ترى هار عرب كجتري إندها قريك الجلجلي نكي سقاري سلبي دلدري عتي سحر أدلي قالين العيب أيها النبي محمد عليه الصلاة والسلام وعكو أمري إن من كاس لقب طول السلبيو ماذا حليقك ويا مالي قصود الدلو هل كاسود دري شري الإله يبان ذي كل شيء محس كجلي محس كخصي نفنا أنا أوه هسي فاسق بالوركرا ساقط بالوركرا قف مقرنس هاي وطدي كلمي بالوركرا قف مسلم الدنبابي بالوركرا حدد كرا يؤرمك كلا يتشرا ايجي لكن ميل ايكو قران تهي يا فنان كاس انت هلا قبطل هلا سقاريو انت ها قريها لجي قلي عربك هلا قشرو هلا سقاريو هلا الدلو ديجي سأشر بالوهلية بل آيات حديث اورانا يسا دي بدل نوصول ديجا سو سارا قرآن كوكال فاسقين كوه مكرس هاي دتك وضد كلوبيا كوه هسا كوه قاطع طريقة وح عنو قرآن ك ونكها لني مشرو وح النبي محمد عليه الصلاة والسلام لش أو عنو لش من السكر سند مشت لكن وحد يودي قدر يري وده من بكورته وضع الله بالله سريع بل لقيت سقو سعد وحولي شنو جريا نكي شرب بوي دلا محكمة معها قادم معها حقوقك كيري علمك انت لك يا اوض انت لك وانا قلنا حدك قفك بنا عادك انت جارو لقو اوغي كرو واوح عيمان وترسمو يلا ديست وحان ديدية وحان ديدية ديدية شا سبحانه وتعالى إك والله سوكمان دارن شرم بوي نك الدلاء
والله سومانا دار بولي ودارنا يا يعني إنك دارت دي جناح لعات وقار كمان سي دارت نكني جناح لعات وقار كي ملا هدي له بيلا مركي أدار تبع شب بقولوا إيران وجراحية دبوا دارت ما نسي دا دارت إلهي بلاش بكوها نكني والله ما كل دارت بولي شرم بوي نكي دلا شنو جليا وعد سبب الله عليه إيه سبب أنك هكود ليه ومحاد وحا أنا نقو إلي وغسو جوابتي ونهي غنان دبك إلهي ستاو حاوي ميد كستا دالي كستا يطقن كستا والله بقى يضد يلا بحديث ينوصو دليشة دا وهكا ينوصو فريستا ونها ينوصو بغتيستا شي خبل آو عدان خميس وقاتو هل كاسو فريستو لما الموت بكرة ساعي حديث النبي عليه الصلاة والسلام عن إساء وحوي دي طلع عرّو لما آي وضرح يتغن ما شاء الله نكي بودر يها شيخ بونو وضي أو أنت هناك أصفر ما أنت تنبه إذو البقى أفراه سأقري حدي أخوصا إساء نشيخة وناسا لكن وحدي دي شيء يومد يا سوانينة براي ربتان سيدي سياسة ديني يضل كني قبيلة اللوجو بربوريين وما تدال كستا وشفق أجر علي أولي رهق الصحبان حي أولي رهق الصحن ويلي جبر أول الدفاع يان أجي أيات دينتي إلى هاي نكوح جار إيه جدار كنقطين سوماليا أما تدخل سوماليا لا وقف با حاول يكون إحنا لاكا وحي دونا نخد حسام شكرا نيجي قبيل تونجو كشتا هل كا نكون وحوي قبيل كوسيتا ما عارف كيف سلام كيف صورته كو كان لبعض وانك الدين تإلهي كبر شجع ما لنا سدا أولي حيا ما لنا سدا أولي حيا تتوصل بودي ذا لبعض عن إنه بقول إحنا وانك صمد بلكن تلاقي في صفر يستي لشر ما بوي هلا بدو فنانين تهلا الله يو هبلاي وين مرتب إنه تجعل عوروي هل كان يكبر ما له بالرواية طيلو كينيا ساس تقار بدي يسني ورني وطبعا نك ونك جني كتبه ككل كله ورك هو كاسه الري ما له والبا قفنا يلعب دو سنة ساس كلا ده تك سواري دو وقبرتين إلى هي ما فشلي سبب توع وحلو يبين أبورتو ولو بين أبورتو وإلى هي وكان أبي هاي ما شفتو إن آيات كسبين لك شيء وسجل لو بين أبورتو لا يمكن أبيه مجد ينبي يسعى عليه الصلاة والسلام وقبين أبورته إنت هكوة سميان دك بتاك قارب بدن بانك لها تسوشل ميديا كتل لدخل علمه وتقالين والله بالله فاسقين تقوه وين أه وقالوا أن عدين إيا مرخاتك هايو لكن أنا دونين إن أنا حوي دك لو ذاكو أنا حوي أسيد بقو لكن سوالي إسئلالي إسئلالي او ميد والبها كاسوفر يستو ويخ دوليد خوشغي هدغيسنينا اولو جلنا ورده الوا سو حالدا وا سو افترتي قاعد كوف فشلتي قبلي قبلي سميحه خليل يو فنانكي مصلح ميداي ايات كوف فشلتي ارتودي الان وكاهينا بيلي ويل ودادو الف احمال يا الف خربي لبدا ودا وكاهينا الان وكاهينا مالي غوديه صدح وجينا ديرت وا فشلتي وا عيبو امدا كدحبه ومضى كان يحبه لا يرى لنا لواه يسكلا الله دني ورا عمل خلاص ما يصنيه سيشر قرا برامج كان وراك افتح بوردر برامج يفتي بده حقوقي كويلة تني تدمو كل دولو برامج كان برامج يفتي بده حقوقي كي أربع بشرة بعد كده يوصلني نبادينه والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.